السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين المهديين وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم و بلوچستان ءِ کش و کنڈ و کنارہاں و جہان ءِ پراہ و دراجیں ڈن و ڈگاراں کجا کہ نشتگ ئے، اللہ ءِ رحمت و اللہ ءِ فضل و کرمانی ساچان و موسم شمئے ہمراہ بات و شما ہم چہ اللہ ءَ دور مہ باتت، تاکہ اللہ ءِ مدد چہ شما دور مہ بیت۔ عرض بوتت کہ اے سورت ءِ ابتدائی لہتے آیتانی تہا گیشتر زور عیسائیانی گوں آن حضرت صلی اللہ علیہ وسلم ءَ دیم پہ دیم بوگ و وتی خبر ءِ منینگ ءِ خاطرا زور جنگ، آیانی خبرانی غلط بوگ و رد بوگ ءِ دیما آیگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ برحق بوگ ءِ ثبوت ءِ آیانی دیما آیگ، یہودیانی کرد و کارپد، اے تمام چیز اے ہنچین اتن کہ ہما امتانا کہ چہ اسلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ پیش آں، چونکہ عیسائی و یہودی، پرا امتاں یک دردناکیں گپے، چہ کہ بن و بیہا عیسائی ہم چہ یہود ءَ انت۔ ہما راج و قوم ءَ کہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول بوتا و تا مزنیں عرصہ و زمانگے چائی رند ہما دین ءِ سرا پیغمبر و نبی اتگ۔ گڑا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم چہ ہما قوم ءَ، چہ ہما ملک ءَ، چہ ہما دمگ ءَ بوتا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آیان۔ بلے کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام عرب و قریش ہم بن پیرک انت، بلے یہود ءِ تہا اللہ ءِ رسول و پیغمبرانی آیگ ءِ ہمراہی و ہوری ءَ آیانا سلطنت و بادشاہی ہم اللہ ءَ دات۔ اذ جعل فیکم انبیاء وجعلکم ملوکا۔ شمارا اللہ ءَ تنا اندازہ دات و بخشات کہ وآتاکم ما لم یؤت احدا من العالمین۔ آ دور کہ شمئے دور و زمانگ بوتا، آ پیمیں ہچ چیز اے دگہ راج و قومانا نہ بوتا بغیر شما۔ نو ادا فرمان کہ اللہ وتی آ فیصلہ ءَ چہ یہود ءَ در کنت و عرب ءِ تہا کاریت، آل اسماعیل ءِ تہا کیت۔ اے اللہ ءِ مرضی۔ قل اللہم مالک الملک، اے اللہ، تو ئے واہند، مالک واہند، ملک حکم ءِ تاچینوک، اللہ رب العزت ہم مالک انت کائنات ءِ و کل ہستی ءِ و ملک انت۔ کہ اللہ ءِ حکم ءَ کسی گردن جدا نہ انت و چہ اللہ ءِ ملکیت ءَ ہم کسی پدر نہ انت۔ تؤتی الملک من تشاء، تو دئے بادشاہی، واہندی، مالکی، ہر کس ءَ کہ بلوٹے، تئی مرضی۔ چہ بنی اسرائیل ءَ اے نعمت ءَ چست کنے و کارے عرب ءِ تہا۔ و آخری جہان بانی و جہانداری و جہان جلی ءِ دود و رہبنداں پہ عرب ءِ ذریعہ ءَ دنیا ءِ تہا تالان کنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے کہ کل دنیا قریش ءِ تابع، کل دنیا۔ اگر بچارے کلمہ لا الہ الا اللہ، کل دنیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان بر و تابع۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو حکومتانی تہا ہم دنیا دو بہرا بہر بیت۔ عادل و انصاف پسندیں حاکم، قریش ءِ عادلیں حاکمانی رندگیری کنوک۔ چہ ابوبکر و عمر و عثمان و علی و خلفاء راشدین عادل تر دگہ کئے بہ بی؟ دنیا تہا اگر ہر کسی عادل کہ ہمایانی مقتدی و ہمایانی رندگیری کنوک۔ و اگر دنیا تہا ہرچی کہ ظالم، ظالمیں حاکم و میر و معتبر و سردار، ادرا ہما ابو جہل زیے رندگیری کنوک و ہمایانی راہانی روک۔ تؤتی الملک من تشاء، ایشانا چے دئے؟ وتنزع الملک ممن تشاء۔ و چکے تو اے ملک و بادشاہیان و اے حاکمی و واجکاریان پچ گرے و کے را دئے؟ قیصر و کسرا چہ آیانی دستا پچ گرے اے مال و دولت و ملک و بادشاہی و خزانہ یاں و آیانی چکان کارے، آیانی شہبانکیں جنکاں کارے و ہمے عربانی نشار کنے، ہمشانی چکانی ماتش کنے، ہمشانی مولدش کنے کہ آیاں گوشتہ عرب چیزاں دنیا تہا عرب چیے؟ اے کیپک وار و اے گوج وار و فلان وار و فلان۔ ہمے حال ہے۔ قیصر و کسرا دوئیں سلطنت اللہ رب العزت پچ گپتن تو رستن کہ ہمے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تعز من تشاء، کے را عزت دیے، و تذل من تشاء، کے را ذلیل کنے۔ حضرت عمر رضی اللہ عنہ دور چہ ایرانی بادشاہ زادہ یاں یکے گرگ بندی بوت، آورت حضرت عمر رضی اللہ عنہ دربار۔ گڑا اسلام پیش کرت، ما اسلام قبول نہ کناں۔ آیاں گوشت، تو اسلام قبول نہ کنے، ترا موقع دیں، فکر کن، بچار، ہرچی اتمام حجت خاطر کہ کارتا آیاں کرتاں۔ گوشی، گڑا تو کہ اسلام قبول نہ کنے، ما ترا کشیں، تی گردن جنیں۔ گوشی، بجنے، پرواہ نہ۔ بلے منی گردن جنگا پیسر یک گلاسے آپ من بدے۔ آپ کاراں تو دینت۔ آپاں دستا کن و ہمدا اے پیم کہ بزاں ما آپان ورا ہنچیں وڑے کن کہ اے آپ واری چہ آئی دستا کپیت و ہمے آپ رچن۔ آپ کہ رچن گڑا دیما کن گوں عمر رضی اللہ عنہ گوشی، واجکار، تو من امان داتت تاکہ من اے آپاں بوراں۔ تا من اے آپ نوارتگا، من امان چہ تئی ورا۔ نوں آپ رہتاں۔ تو وتی قانون مطابق بایدیں کہ منا دست مجنے، چیا کہ تاکہ اے آپان من نوارتہ، من اماناں۔ گڑا حضرت عمر رضی اللہ عنہ گوشت، ہو تو وتی کار کو، گوشی نوں کہ دلجم بوت، ہمے بادشاہ زادہ دلجم بوت کہ نوں منا چہ اے مردمانی دستا ہچ گزندے و تکلیفے نہ رسی، گڑا کلمہ ای وانت و مسلمان۔ گوشی من اے کار پہ ہمے خاطرے کرت تاکہ دنیا بزانت و بگندی کہ من اسلام بغیر زور و زرابا قبول کرتا۔ اللہ شان انت، تعز من تشاء و تذل من تشاء۔ بیدک الخیر۔ اے کل جہان ء ہرچی کہ ہستی انت، ہرچی کہ مال انت، ہرچی کہ سعادت انت، ہرچی کہ خوش نصیبی انت، ہرچی کہ اختیار انت، اقتدار انت، وشی انت، گڑا تئی دست آیاں، تئی اختیار۔ انک علی کل شیء قدیر۔ اے اللہ، تو ہر کاری ء سرا توانمند ئے۔ تو ہرچی کرت کنے۔ بغیر تو دگہ ہچ کس ہچی کرت نہ کن۔ اگر کسے ء را چیزے کنگے توانی ہا، آ ہم اللہ ء داتگینے۔ کسی چیزے زانت، کسی چیزے کنت، کسی چیزے گوشی۔ آئی نہیں، اللہ ء داتگیں۔ بود و اللہ ء مہربانی و ہمائی فضل و کرم انت۔ آیت دوم وانگ بوتن، بلے وقت کمی ء وجہ ء دومی آیت سر میں شمے خبر پہ دیمے دیوان ء پش کپت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان میں شمے آخرت ء نیکیں اعمالانی گران کنگ ء سبب بباتت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔